علامہ شمس اللہ غبادی رحمۃ تفسیر نشتا دتا تقریرات چالی گلی رہی آگا جدا تفسیر نشتا. بسم اللہ الرحمن الرحیم. ذالک الکتاب لا ریب فیہ. الف لام میم کی خبر کروں تیرے شی. ذالک الکتاب لا ریب فیہ. غرض التمند اللہ نسوالو کہ اہدنا الصراط المستقیم. نظم دا سوال جواب منگلا رب العالمین دل تک ہرایا کر اوے تجھے کم ہدایت واڑے گا تک کتاب دے تجھے کم ہدایت واڑے دق کتاب دے صراط مستقیم والے دق شہر دے تجھے کم ہدایت والے دق کتاب دے صراط مستقیم والے دق کتاب دے دا منعم علیہم دا تلو لارا والے دق کتاب دا ہوئی دا تلو لارا دا او دا مغدوب علیہم او دا دوالین و نزان بچ کول والے دق کتاب خبل کا بچ گئے گئے بس تاستا دا سوال خلاصہ شوا او تا دا سوال جواب شوا. ذالک الکتاب لا ریب فیہ. خودلتا ہو بیا سوال لازی کہ ذالک اسم اشارہ دا چاہ دا پارا بعید دا پارا دو سوال بکی گی. ذالک اسم اشارہ دا چاہ دا پارا اور دو سوال کم دے دا بعید حسی دا پارا بعید محسوس دا پارا اور قرآن حکیم خو بعیدم ندے او حسی بعدم بکی نشتا. قرآن حکیم بعید ہم ندے چھا بسے احسی بعدم بکی نشتا ذالک چاہ دا پارا مستعمل لے گی دا اغسیز دا پارا چھ مانا لرے دے بعید دے او حسن مانا بعید دے او غشے آغا ذالک ہاں دا گورا ہاں دا قریب دا پارا چھو ہاں دا دا چھے دا مکبر الصوت ذالکا دا غجیدہ هازا دا مکبر الصوت ذاکا ذالکا ذاکا المروحہ دا غپکے ورہ بعید شدہ قریب شد دلتا نشم چی ذالکا دا مکبر الصوت دلتا نشم چی هازی المروحہ نا نا خوئے مجادی بوئے حقیقی نشم بیلے ذالکا هازا او دوال مستعملی کی چاکے وہاں پا محسوس کے محسوس ہم نے ذالکا اشارہ سوال کوا هازا پکارو قرآن قریب دے دویم خبر صدا چی حاضام نو بکار قرآن دویم سوال ولی اشارہ محسوس تا پکے گی قرآن خو اگا معانی دی چی کم پر رسول اللہ مبارک نازی دے گی اگا وقتی خدا سے مصحف امنو جدا کم منصر پروت تے غیر محسوس شے دے ولی اشارہ پدا لے کاؤشوا ولی اشو جواب واضح دے چی قرآن حکیم دخبل بے مثال جامعیت تا وجنا ورس قرآن حکیم دا خپل بے مثالا جامعیت دا وجنا او دا عجیب حقائق و معارف دا وجنا دا خپل عظیم جامعیت او عجیب حقائق و معارف او اسرار او غوامز او دقائق دا وجنا لگ نورم دا تخبر اردو بے مثالا جامعیت بے مثالا دا جامعیت عجیب حقائق بے مثالا جامعیت عجیب حقائق عجیب معارف ناشنا علوم عجیب اسرار عجیب غوامز پٹ پٹ رازونا دقائق لطائف غوامز دقائق شب سے لطائف فاغیبان مشتمل دے دے اشتمال دا وجنا قرآن حکیم زمان دا نظر او دا فکر نا دیر بلندر دے دا دے اشتمال دا وجنا قرآن حکیم زمان دا نظر او دا فکر نسدی دیر بلندر نستا خبر بوزدلتا کی ازان اسان بشی
اغا سد اے اسد اغا داده چه بعد دا مرتبه می قائم مقام دا چاو گرداو دا بعد دا مقام سنگه شو بعد دا مرتبه می قائم مقام دا چاو گرداو بعد قائم مقام مویا دا بعد دا مرتبه تشبیه می چا سر ورکلا دا بعید فی المکان سرا نو بعید من فی المکان دا پر ذالک استعمالی کی نو دی دا پر من ذالک استعمال کا مانا کی بوس والا خطرش سنگ ہمیں ہوئے دا بے مثال جامعیت عجیب حقائق عجیب معارف عجیب اسرار غوامز دقائق لطائف باندے قرآن حکیم مشتمل دے دے اجتمال دا وجہ زمان دا نظر و دا فکر نسدے بلندتر مانا میں ہوگا سمی ہوئی دیر اچت پختو بھی دیر اچت تے نو سشیشو لکا بعد دا چاشو دا رتبیشو بعد دا چاشو نو ذالکا دا بعد دا مکان دا پار استعمالی گی دا بعد دا مسافت دا پار استعمالی گی نو امی دا دی پا منزل لکا غی کم استعمال یا وحفا دوی مسدہ دوی مسدہ ذالک الکتاب ورس کتب سابقہ خود زمان نمخی نازل دی کہنے ذالک اشارت شو چھے دا اور دا میں لگو گت کر دا اغا کتاب دے لکا چھے دیر مخ کی پا کتب سابقہ کے اشارہ ورطا شوی دا دا اغا کتاب دے گورا بعد میں بیا واقشتا چھے دیر مخ کے دیر مخ کے پا انجیل کے اغین مخ کے پا زبور کے اغین مخ کے پا تورات کے اغین مخ کے پا صحب دا ابراہیم کے اغین مخ کے دا نور صحب نور حتی صحب دا آدم ایک اشارہ شوید دو خبریں میں اکڑے بس تابو ام فول خلاصہ کا دا عزمت دا مضامین دا وجہ نا بس خلاصہ کا دا عزمت دا مضامین دا وجہ دا من دا فکر نظر نبالا تر یا اشارہ شو اغا کتاب تا کہ دیر مخکنو تیر شو کتابونو کی مذکور ادھے وجہ نبعد پیدا شو خدا بعد دا کم بعد شا بسے دا مرتبے یا دا دویم مانا میں بعد زمانی واغشتلا لنبے میں کم بعد واغشتا دا مرتبے او چھے ماوی تورات زبور انجیل کے دا کم یو بعد شو زمانی نو بعد رتبے والا بعد زمانی والا اگا میں پا منزلہ دا بعد مکانی ہو گرداؤ امی پا منزلہ چاو گرداؤ دا بعد مکانی نو بعد مکانی دا پارا ذالک استعمالی گی دیر امیم ذالک استعمال کا دوے میں تیرا باقی پاتے شو دوے میں تیرا سشیو کہ ذالکہ کے اشارت بیا جاتا کی گئے لکا محسوس تھا کدھے غیر محسوس تھا گیور مجازی بکی گئے قرآن حکیم سشی دے لکا دخو غیر محسوس شیرے دخو غیر محسوس شیرے سنگور تے اشارت کی گئی ننا سے محسوس دے محسوس دو قسم دے یو اغا چستر کو سر محسوسی گئی محسوس اغا دے چا سر محسوسی گی ستر کو سر محسوس اغا دے چا پہا سیدا سمعی سر محسوسی گی محسوس اغا دے چا سر محسوسی گی ستر کے سر دا محسوسی ما دیوی دا کم یوں محسوس بھی ما دی محسوس اغا دے چا سر محسوسی گی غوک سر دا محسوس دے خو غیرے ما دی محسوس اغا دے چا قلب سر محسوسی گی دا محسوس دے خو کم یوں محسوس غیرے ما دی اللہ اکبر یا لکھا پوئی گئے پا خبرہ محسوس اگر جی چاہ سر محسوسی گی وایا سترگی سرہ محسوس اگر جی چاہ سر محسوسی گی وقت سرہ محسوس اگر جی چاہ سر محسوسی گی قلب سرہ لنبے مادی دی دویم قسم درم قسم غیر مادی نو دا غیر مادی محسوس پا منزل دا محسوس مادی میں اگردہ و پوئی نو گئے چھے دا محسوس غیر مادی چھے پا خواہ گورے دلکے گی پس لکے دا غیر علم واقع کی گی دا محسوس غیر مادی پا منزلہ چاہ میں اگردہو شبا دا محسوس مادی نو محسوس مادی دا چکم لفظ استعمالی گی دیکھے میں استعمال کا ولی دا غیر پا منزلہ کردے ولی کردے دا غیر پا منزلہ دا سے مستحضر دے ماتا لکا محسوس مادی دا سے مستحضر دے ماتا لکا محسوس مادی دا دوارو جوابو نشو ذالکا دا چرے اس الکتابو یو کتاب دے ذالکا مبتدا شوا الکتاب خبر شو یادا بکم کہ ذالکا اس میں اشارہ الکتاب مشار لے دا یو صفت شو لارے بفیہ صفت ثانی شو ہدل للمتقین صفت ثالث شو سو صفتوں نے شو درے ذالکا الکتابو دا یو کتاب دے
یا دا خبر کوا یا صفت اولا کوا یا خبر کوا لا ریبا یا صفت ثانی کوا یا خبر کوا ہدن للمتقین دا خوب خبر کما دا ذالک دا پارا چی دا غمق کی دو صفت دو نشو نو ہدن للمتقین میں سے شیشی خبر بشی متعین بشی او یا دا چی الکتاب زان لخبر کوا لا ریب فیه زان لخبر کوا او ہدن للمتقین دا زان لخبر کوا در خبرو نشو ایم ما کان کدا اخبارم شی نتا پا نحو کی ویلی دی چی خبر دا حمل دا موضوع نمخ کسی وسبی کنا قبل الاخبار سوی لکا زید قائمون چی ما ترسو حکم دا قائمون پا زید نو کرے دا قائمون سشی ولکا صفت دا زیدو او قانونم دا دے چی مشتقی کل حمل کے پا یو موضوع باندے پا یو ذات باندے سبقی قیام دا مادی دا اشتقاق غواری سبقی قیام دا مادی دا اشتقاق غواری جا پورے موضوع پورے نو کزداور لصفت کم الکتاب نو ام بداوے چلک صفت ادا دے چکو دا مکتوب دے خواہ دے صفت سو کدا سے چھے دے کتاب پا مانا رچا شو دا مکتوب دا یو مکتوب چھے دے او مکتوب وسب سے چھے دے کتابت نو دا چیزت اشارہ سے کمسیس تا کون پا دا لکھا سرا نو دا منصور چھو پوسر دے کتابت پا دے مکتوب پا لوح محفوظ کم دے او مکتوب پا بیت العزت کم دے او مکتوب دا صحابو پا دغا کم دے پا کاغذونو کی یا اغا زمانہ کی پا سرمن باندے او پا اڈوکو باندے او پا تختو باندے ٹوٹ پا کی واخلا اولار بفیح دے دویم سپت شو او ہدل للمتقین کدا خبر خودے متعین او یا سپت تے نو سیبا بیا بسی چیشی دے بل وسب شو خبرم دیکھو وسب شو مخیبا بیا لار شو ذالک الکتاب گورا الکتاب کا خبر دا ذالک دا پارا گر دے ٹک دا دا کتاب دے الف لام بے اشارت چاہتا کما دیکھیں نکتہ مخیب دکا الف لام بے الکتاب چاہتا بے اشارت کما دا معہود کتاب تا معہود کتاب کم دے پروتے پلوح محفوظ کے پروتے معہود کتاب کم دے پروتے بیت العزت کے پروتے دتے سیم خاص خبر ہے ما نزول پا نبی کریم صلی اللہ علیہ وسلم او داغت لفظ پا صحابو دا الفاظ دال دی پا غیبان دے دے دلالت دا الفاظ دا وجنت دا خبر شما دا اخبار دا رسول اللہ نمونگ لرا دا غینت دا خبر شما نو ما تا محسوس شو خواہ ما تا سجی چو کل محسوس محسوس بنویم خصب ہے ما کل محسوس شو مخدا ذالکا دا بے مثال جامع کتاب بسی بکم ذالکا سمانا میں اکلا دا بے مثال جامع کتاب ذالکا دا بے مثال عظیم کتاب ذالکا دا بے مثال جامع کتاب دا بے مثال لوی کتاب دا بے مثال دا اسرار و غوامض و دقائق و لطائفنا دک کتاب لگو مخیل آرچم ذالکا دا بلندر کتاب ذالکا دا مستحضر زما پزلکے او زما مسموع زما پگوگونو پشاندہ محسوس دا سے شیرے الکتاب یو عظیم کتاب دے الکتاب سے شیرے لکا یو عظیم کتاب دے سبتر دا مکتوب دے پا لوح محفوظ کے دا مکتوب دے پا بیت العزت کے دا ملتوب دے دا صحابہ سرا اگی جی پا ارسمان دیلی کلی اگی سر مکتوب دے دا یو سیپت بیا با واپس رازم خود صبر کوا لا ریب فیه لا ریب فی سمانا حس شک پر کی نشتا لا ریب فیه لا نفی جنس تے گئے ریب نکی ردا او تاویلی دیچے نکی رب سیاق دا نفی کرا جس دا پار را دی تعمیم دا پار عموم دا پار را دی لا ریب فیه نزب پختو کے اس لفظ رو با سما لا ریب نشت دے حس شک پدے کے لا ریب فیه مانا بھی سوکلا نشت دے حس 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 لفظ میں ہوئے حس دا پختو دا غا نکری دا سیاق دا نفی مانا شوا لا ریب فیه نشت دے حس شک پدے کے اس شک پکے نشتا
سوال کی گئی اس دلتا کہ توے چھے لک شک پکی نشتا نو قرآن حکیم کی غخ پل ثابت ادا چھے شک پکی رہے کم لے ثابت ادا اللہ تعالیٰ قرآن حکیم کی فرمائی وَإِن كُنْتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُو بِسُورَةٍ مِّمْ مِسْلِهِ تو خب اخبلہ بے جشت پکی نشتا دلتوی لا ریب فیہ اللہ تعالیٰ قرآن اس بات کی ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا اگینا خدا معلومی کی ریب پکی دے جوابنا متعدد دی امام راضی قرآن اخبل جواب کی اوی نفی پمانا دا نحی دا نفی پمانا دا چا دا جواب زمان ندی خب خوکم دلتا مشور دے لا ریب فیہ سمانا کی ایلا ترتابو فیہ سنگ مارا میں اکلا لا ترتابو فیہ شک پکے مکوے امام راضی بھی دی لا ترتابو فیہ شک پکے مکوے جواب دے ہو کمزور دے مجاز دوالی دب چی دقا جوڑے گی حقیقت جوڑے گی قانون دا دے چی مجاز دبا اگا وقت کی منزو چی کم دے کہ حقیقت متعذر شی یا متعثر شی حقیقت نا متعذر دے ونا متعثر دے ولی دب یو بل جواب شبے دے دیتا میں مبازی شارہ کر لیتا سوائی وی جعل ناقص بمنزلت المعدوم دا یو قیدہ دا ہر دے بستا پکاری کی لگ ماتا متوجہ شاہ بعد وقت یو ناقص چیوی نو خلق پا منزلت معدوم کر دے دا غی مثال در کم یو دا حدیث دا در کم یو دا عرف نا در کم حدیث کی دا سری لا صلاة لجار المسجد الا فی المسجد دا جماعت دا گاونڈی من نکی گی مگر کم دے گی دا جماعت دے اے تاب پرید ما بل باسان باو کما لا دین لمن لا عہد لہو یا لا دین لمن لا امانت لہو لکہ چی سوک امانت نور کی ایمان نوو دا لا ایمان لمن لا امانت لہو دا دا روایت کشتا سوک امانت کی خیانت کی ایمان نوو دا دا خدا خوارج و مذہب شو ہم خواہی چھے مرتقب دا کبیر ایمان نہ نوزی مرتقب دا کبیر ایمان نہ نوزی اس بسکوم اس بسکوم من ترک الصلاة متعمدا فقد کفرا من ترک لٹوٹ دا سے جواب در توکم انور شاہ کشمیری کڑے دے دا جواب اقوالی خواسلی نے دے کڑے دا سے جواب در توکم انشاءاللہ عرض بستہ پکارے گی لا من ترک الصلاة متعمدا فقد منذ پر کافر شو اس بزرگو دا خدا خوارجو مذہب دے کہ کبیرے سرسرے کافر کی گئے معتدلے وی ایمان نوزی کافر دے خوارجو کافر شو حل ترازی چھے منذ انکا من ترک الصلاة متعمدا فقد کفرا دا شو بلے کس رازی لا ایمان لمن لا امانت له امانت نشتا گناہ کبیرہ کی مبتلا شو ایمان ختم اوہو دا دے سوئے لکا ایمان ندی ویستا گناہ کبیرہ یا دا خوارج مذہب شو دا سی ڈیر دی لگ ندی دا سی ڈیر دی لا اسرق السارق حین اسرق وہو مؤمنون لا اسرق السارق حین اسرق وہو غلا چکی دا مؤمن دے ندے لا ادنی الزانی حین ازنی وہو مؤمنون زناکاری کے دی مومن دے ندے دا ٹل نصوص راوالا لا صلاة لجار المسجد الا فی المسجد دا جماعت دا گاونڈی کو من نکی نکی بلکل نکی اسے سر رڑا دے اس بس کو انوار شاہ کشمیری خکول جواب کئی وی عرف کے دائیو قانون دے چی جعلو ناقص بمندلت کل شی ناقصی نو خلقی پا مندل چاو گر دے مادم لکا وہی ہے تاسو کلی کی ملاشتا نا سیب زمان کلی کی سر نڑو ملاشتا دا جنادہ چی پرون کڑے دا ملانو دا سخات چی اوڑے دا خدیوالی دا ماما خیتا لیر نیک نیک را دی سو سر اوڑا دا خون دا سخات چی پرون اوڑے دا ملانو دا مخی چی جمعی تقریر کرو پا ممبر ناستو دا ملانو دے نو دے سوئی چی سو کی ملانشتا دے دا خپل کلی دا ملیان ناقص ملیان گنی ناقصی پا مندر اچھاو کردہ وال مادون وہ یہ گئی حالکہ مدرسہ کی طالبان سمرد یاو طالبان پکی نشتا وہ ادھا دمر لنگر چھ ڈوڑے خرچ کیے گی دہ ذہن کسی دی چھ دا ناقص طالبان دی پا مندر اچھا شو دا مادون دا قانون دی بس
باران اوشو خو لگا یا لگا باران اوشو ملانو او نشو او نشو نو باران خوشی بھی دے خدا دا ناقص بمندل چاو کرداؤ دمادو دا عرف کی قیدہ دا نو چی سو من نکی ناقص مسلمان دے نو معدو میو کرداؤ فقط کفران چی کم سلی سے ناکی او یا کم سلی اخلاقی دا کم مسلمان دے ناقص مومن ندے ہوئی چی کم سلی کی امانت نشتا دا کم مسلمان شو ناقص مومن ندے ہوئی وہ یہ گئی پا خبرہ چی کم سلی کور کی منس کئی من ناقص تے دانا چی انہ شو دے مفارق شو من او شو خو ناقص تے پا مندر دا معدوم شو دوی چی قرآن کے کم ریب کئی ملدہ ناقص ریب دے دوی چی قرآن کے کم ریب کئی اولا کی کم تارا دود رازی دا سن ناقص پوٹے لے من شک دے ملدہ سوچتے ہوگی اور ریب نشتا دا سن پوئے گئی قرآن کے جدا کم ریب دے خلق ہے کئی دا کم یو ریب دے لکا پا دلیل مبدی دے کہ بے دلیل دے تاسو جواب رکے جاؤ سا بے دلیل دے قرآن کے جیسو شکونہ کے جداد اللہ کلام ندے آیا دا شک پا دلیل مبنی دے کہ ندے تے جواب رکا ندے دلیل نشتا نو چھے دلیل پا نشتا بے دلیل او کا دے نو کا عنکبوت دا جال پشکر کا سشے دے لکا کا بیت العنکبوت کا دلیل دے نو کا بیت عنکبوت غندی دلیل دے پوکی سر ختمے گی نو دا ریب پا مندلہ دا چاشو دا نریب دا کبھی دا ریب دو جواب شو گا جواب دا امام راضی جواب لا ترتابو فیہ نفی بمانا دا نہی دا دو ام جواب دا چاشو شاہ بسے دو ام دا شو شاہ سے بشارہ کردی دا دو ام جواب سے چھے شو کہ دا ریب خوش تا خدا ناقص دے ولی بے دلیل دے کہ دلیل ستا کہ بیت العنکبوت غندی بیکارا غندی دلیل دے دا ریب میں پمندلہ چاہو کرداؤ دا معدو غیم لارے بفی اوہ کل جواب کی رتا کم اوکا روح المانی و نورو کتابوں نے لکھلے دے لیر مدی دار اصلا دے اگر وہی یو ذات تا کتاب تا گورم یو قلوبو دا دے مرتبینو تا گورم ذات تا کتاب کے ریب نشتا اس نشتا او کدا شک رازی دا دید ناقص فهم او اقل دا وجہ دا رازی نقصان کتاب کی نشتا نقصان چاہ کے دے ناقص فہم لکھا دا مثال در کو مثال در کو مجھے پیشے یو سلی پیرنی پیرنی پیجے نہیں کرا یو سلی بیمار دے اگر پیرنی اوڑا لکھا دا پیرنی والا اخرا پیرنی خواہ گا دا کترا خدا آیا اور دا سلی سفراوی دے دا اخرا یہ رب خلے میں ترا خدا لگی لرے کترا خدا نو نقصان پا پیرنے کے دی تری خوالے کرا دا پدا خلے کے دے پدا خلے کے دے دک کرنگے قرآن کے اس ریب نشتا کہ دا ریب دے دا دا پدے دلکے دے دا دا پدے دماغ ہو کے دے دا دا دماغ کمزوری دے دماغ ہو کے سوچ نہ دیکھلے دماغ ہو کے فکر نہ دیکھلے وہ دا قرینہ پہ سرا گوروس قرینہ پہ دا دا یہ دلتا کینہ پہ دا ریب دا قرآن نہ اکڑا لا ریب فیہ تعرض نشتا دلتا کینہ پہ دا ریب دا چاہ نہ اکڑا دا قرآن حل تسوی ان کنتم فی ریب کی ریب تاسو کی دے گورے اللہ ان کنتم لفظ استعمال شو یہ دارے پچھا کے دے دا پتا سو کے دے در طلب دا چاہ استعمال شو دا فی ہے چھے قرآن کی نشتہ گورے پا خبر اور سید سو جواب شو درے یو نفی بمانا دا نہیں دا ترتابو دیم سے چیشو چھے ریب خوشتا تو جعلو ناقص بمنزلت المعدوم او یاسا چھے ریب نشتا بلکل پکی ریب نشتا او کسو کوئی چھے نمکتا خورازی من تو خورازی نو دا نقصان دا کتاب ندی دا فرنے ندی دا شاتو ندی اخوا گری دا نقصان دا چا دے دا درد زہن دا قلب دے نو دا کخو قرینم پیدا شوا کہ آل تکیوی لا ریبا او دل تکی سوئی ان کنتم فی ریب کنتم خطاب دے خلقو تا دے خواب مانا بسکو ما ذالک الکتاب دغ عظیم کتاب بلا بلا مانا دا تکو ما بیا خیرہ کیوں دے کم درتا ذالک الکتاب موصوف سے پتے اس واخلا ہس کتاب ذالک آغا الکتاب چھے مکتوب دے آغا مکتوب کی آغا مکتوب شے آغا مکتوب منزلہ اور موصوف سے پتے مواغشتل لا ریب فیہ حیث قسمہ شکور کی نشتا حیث ریب او شکور کی نشتا حیث ریب او شکور کی نشتا دے کمالات لفظیوں تے گورا او کمالات معنویوں تے گورا نو تا تو پتہ لگی جدا گنجائش تا شکور او در ریب پکی نشتا دے
دیتا گورا کہ دا پیغمبر مبارک یو عظیم معجزہ دا نتبا پخبل پیشے کہ دیکھیں اس قسمہ رب شک پکی نشتا دی سوائی امام راضی سوائی اگا نشتا خبر کئی دے ابن عباس پا حوالا باندے نشنا خبر کئی سوائی ویدہ قرآن حکیم دے کمالات و لفظی او تاو گورا فصاحت و بلاغت تاو گورا براہین و دلائل تاو گورا نو پا میزان دا عقل او پا فطرت سلیمہ ورتا نظرو کا نو پتا بدر تاو لگی کہ لا ریب فیہ یہ سو پکی ریب کئی دا قرآن فصاحت و بلاغت تا ندی کتلے یہ سو پکی ریب کئی دے دلائل و براہین تا ندی کتلے یہ سو پکی شک کئی دا معجزے پر نظر و تا ندی کتلے یہ سو پکی شک کئی دا فطرت سلیم ندے یہ سو پکی شک کئی دا عقل سلیم ندے دکا پکی شک کئی یو خبر ذہن کی واچوا اگر دا چی یو ریب دی یو شک دی دوڑو کی لگ منے فرق دی یو ریب دی بل سچے دی شک سو فرق دی پا ما بین دا دوڑو کی ریب اگر شک تا وی چی زلکی زیقت پیدا گئی یو سلی دا پا زلکی شک پریو دیو دی پی تنگ شی دیوی دا مرم آلکا رلتا میں دا سے قلق و پریشانی رالا دا کارو کم و کونہ کم مرم بس دا کارو کم کونہ کم دا خدا و ساتم او کدا پریدم دا بچی کور کی و ساتم او کے پریدم دی پا دی وہم کیوں پا دی شک کی مبتلا شو زرکی زیقت دے دی تصویر لکی گی ریب شک عام دے دا یو فرق چو دا ریب او دا شک پا ما بین کے دویم سشے دے دویم دا چی شک اگی تبی لکی گی شک ریب اگی تبی لکی گی چی اگی سرا تحمت راضی پا دی شی بار دے دا یو اگی سرا پڑھ کی سرا شی تحمت را شی لکا دا خدا پریدم او کا پریدم دیکھ لیے لیکن تہمت بروتے تہمت پھر یہ خدا سلیم متہم شی دا خدا متہم شی اور لیکن لیکن تہمت را رہے یرا دا پری خود و قابل خدا یرا اسنا کہ دا تہمت زمان در ہوگی دے پری دم او کدے پری دم ریف سرا تہمت پزلک را شی او پشک کے عام دے تہمت پزلک شتا او کدے نشتا او بلدر تاوی ما بلدر شک کے دوار جانے میں متساوی دی شک کے دوار جانے میں سے دی متساوی دی او پر ریب کے یو جانب تلک رجحان بھی یو جانب تلک بڑے لگن دے رجحان بھی سو فرقو نشو درے لگن دے معاق کم درتا ریب کے پزل کے زیقت را دی شک کے اغا سے زیقت نہیں نمبر ایک دویم ریب کے تحمت را دی پر شک عام دے تحمت شتا کے نشتا شک عام دے زیقت شتا کے نشتا او بل دریب خاص دے ستاوی لکھے گی یو جانب تا یو بڑی لمن دے رجحان رازی او شک عام دے کاغر رجحان رازی او کاغر رجحان نرازی دل دس ہوئی لا ریب فیہ لفظ استعمال شو او لا شک کا لفظ استعمال نشو یا لگا پوئیے گی پر خبر لا ریب فیہ لفظ استعمال شو نو کہ یو سڑی دا سوال درباد نہیں ہو کی کہ لا شک فیہ بابینیو نو ذکر دا عام سر خاص منتفی کی گی دا شیر تنگر دے لکا ماوی چی حیوان نشت مدرسا کے نو خر او اسپ او انسان طول منتفی شو او کما دا بیلی وی دویم چی انسان نشتا نو احتمال دا دی خبری چی خر براغلی چی دا گیا بخوری اس پا براغلی پا مدرسہ کی پا موجود ہے نو انتفاد خاص مستلزم انتفاد عام در نوی زلہ قیدر دا او انتفاد عام مستلزم انتفاد خاص در نو ولی لا شک نو لا شک فیہ لفظ بویلیو در ایب مانا بلبم شامل شویو عدم ریب لبم شامل شویو ولی لا شک لفظ او نوی او لا ریب لفظ اوی گورا ماتا گورا ہے بعضی وقت کے دا قیدہ ستا ٹک دا چھے انتفاد عام پکاری داغی پا زمن کے انتفاد خاص سفرہ چھے خو بعضی وقت کے دا یو فیدی دا وجنا خلق انتفاد دا عام نکی انتفاد چا کئی دا خاص کئی کل دا یو فیدی دا وجنا خلق انتفاد عام نکی انتفاد چا کئی دا خاص مثال درکم جیتا پیش ام دار روم کی در مثال درکم حلق مدرسہ سنگا دا یہ رسیب طالبان مشنا مدرسہ سنگا دا طالبان نشتا دلتا کدویم چی انسانان نشتا
نو ام مشتمل و نفید طالبان رو پر که دامی بیلی بی چه مدرسه که انسانان نشتا نو دا ام مشتمل و دید پر جنفید طالبان رو دید خوچی ما دو جن طالبان نشتا دیکی سفید شوا چه کم مقصودی شی دیگا نشتا کما بی چه انسان نشتا دا فیده و نو حاصل او چه دا تخصیص میں اکو دا خاص میں نفی کو حدیمت تفسده چه اگر کم مقصد لمدرسه جوڑا دا اگر مقصد ندی حاصل نو کلا شک که وی لیوی نو دا شک پزی من که برای با مندفی شوی وی خو مقصد بنو حاصل شوی ولی چه سمر کافران اغیب پا قرآن که دعوه دا ریب کولا و دا شک چند دعوه نکولا دا قبل شک سو قسمه دی کورا عام شو کنا ریب لم وردی عدم ریب لم وردی لا ریب فیه گورا سمانا شوا لا شک فیه شک منکو ما لا ریب فیه دا خلق پزلکی چکم وهم پروتو زیقتو پزلکی دا قرآن نبوج را غلیو قرآن حکیم کی شک کنم کول چی دا پیغمبر کلام ندی ابو جہل پا قرآن حکیم کی سکول شک کنم کول چی دا اللہ کلام ندی خپل دی او زیقت ور باندی را غلیو کنا لی تنگ شوی مو لی تنگ یا سر یا غدوی ممانا بی سوک للا چیز بزلو کی اگر شکم دی چیز دا اللہ کلام دی او کنا دی خو پا دی متحمم دی تحمتم لگی پا پیغمبر باندی چی دروغ بی او دا کتاب بیم دروغ جن دی او بلا سا خبر دا اے یو جانب تی خمرو جحانم دی چیز دا اللہ کلام نری دا دروغ جن پیغمبر دی عیدن باللہ او خبر کلام نم جور کردی نو دا دا غی اہمیت تا وجینا چیز دی خلق و پزلونو کی کم جانب دا شک دا ریب والا جانب چیز چا پذرونو کی دا قرآن متعلق غلط سوچو نو دا غی پذرونو کی کم یو جانب ہو ریب والا جانب دا دی تخصیص تا وجینا لا ریب والا شک ہو نوی لا ریب فیه خلاصا چو خبران ذالک الکتابو مانا کم درتا ذالک الکتابو الف لامی مانا کم کڑے وا چی اللہ تعالی عالم دے اللہ تعالی خبر دے دا سی بویم اللہ تعالی خب کوئی دے تکا جلیر مولا اعلم ویلے دے خب وے اللہ تعالی خب وے دے پا مراد دا دی حروف باندے ذالک الکتابو دا عظیم اولوی کتاب چھے دے دا عظیم اولوی کتاب دے خبر شو دا عظیم اولوی مکتوب لارے بفیہ شک ورکی نشتا دے خبر شو دا سے بے دا عظیم کتاب مکتوب حسمت اگر عدم شک والا یہ دا شک گنجائش بگی نشتا دا خب دے بل صفت شو دا سچی دے دا حدل للمتقین دے متقین دا پارا دا ہدایت دے فورو زن پوئے کا دا خبر آسان شی دا ذالکا کے اشارہ کم قرآن تا نما اوچ الکتاب یو صفت شو او کتاب صفت کے اشارت عزمت تم شو کتاب صفت کے اشارت مکتوب فی المصاحب تم شو مخکے او کتاب کے اشارت دے تم شو چلا عزم عظیم کتاب ہم دے او لارے بفی ہے دے بل صفت شو دیکھ رہا علماء ہوئی وی کدا کتاب خبرم شی بیام وصف دے نو صفت ثبوتی شو چلا مکتوب دے او لارے بفی ہے کہ خبر ورتوے او کہ وصف ورتوے پا دوار صورتوں کے سلبی دے او ہدل للمتقین دا سلبیم دے ثبوتیم دے دوالا دی خواہ خبرم ورتوے نو خبر وصفی او قصیبت ورتوے نو بیام خبر ٹکتا ہدل للمتقین ہدایت للمتقین دا پار پریزگارانو ہدایت للمتقین زب اقبل مانا او کما سب اوی اما پورا لار خودن کے دے سمانا میں اکڑا پورا لارا خودن کے دے یا بلا مانا بوکم لو یا لارا خودن کے دے للمتقین چا دا پارا پریزگارانو دا پارا بلا مانا در تکو چا دا پارا دا فیدے اغشتن کو پریزگارانو دا پارا ہدن ہدایت دے پر ان میری دے اراعت الطریق ایسار للمطلوب بلا میں سے میرے ہو استقامت بل مسویلیو اگر درجات علا حاصل اول یاد دیدی درے والا پکرا والا ہدل للمتقین ہدایت تے اے سوالوں کا کر سوال دو کا چھے ارکلا دل تلفظ دا متقین استعمال شو حالانکہ قرآن حکیم کی بل دے کہ دا چاہ لفظ استعمال شوئے دے ہدل للناس تے دا سیدہ کنا
څنګه دی لکه هدانا للناس یو بلم دی هدل للناس هم دی بل هدل للمحسنین هم چته دی هدا و موعظه بس تقدیر وایي بل ځای کې وایي هدل للناس بل ځای کې څه وایي هدا و رحمت للمحسنین دلته کې څه وایي هدل للمتقین اس سوال کا وا کہ سڑی متقی جو ہدایت تیسے ضرورت دے اگر ٹک دیکھے ہدل للناس ظاہر کہ اگر ٹک جوڑے گی انسان دپا ہدایت دے انسان دپا او بل پا اگر بل متراز والے دے گی چی ہدل للمحسن اور لوگ احسان خوڑے روی مرتبہ دا چی محسن شو دا ہدایت سے فیدہ دا چی محسن جی بجلی لالا الحمدللہ چی محسن کی دا ہدایت سے پیدا اور چی متقی کی دا ہدایت سے پیدا ہدل للناس ٹک جڑے گی ہدل للمحسنین اور ہدل للمتقین مورد دیتے راز شو جواب نہ مار کڑی دی بس خبر خلاصے گی کہنا دل تبے ہونے میں جواب ہم پکیو کما ہدل للمتقین سمانا میں کڑے وا ہدا متقیان استقامت پیدا کی جو منا میں دبلا ہدل للمتقین نہ متقیان پر سے پیدا کی استقامت او بلخ کلی مانا چی دلتا علماء کلی دا اغدا چی ذکر دا متقیانو دید پارا دی چی دیدی فیدہ خلی ذکر دا متقیانو سر پارا دی فیدہ دی ذکر دا محسن سر پارا دی نو متقیانو نا اغخ خلق مراد شو چی ذکر دا متقیانو دید پارا دی چی فیدہ دی خلقو تیغشتی را دا تقوی والا فیدہ دی خلقو تیغشتی را احسان والا او قدرت اخبولی جواب کم بسن گئی ادا چه اطلاق دا ناس مراد دی هدل للناس محسنین کم للناس مراد دی خو اطلاق دا محسن او دا متقی پیتے بار ما یکونو من قتل قتیلا فلہو سلبہو دا قبیلی نشو لکہ کم وقت چه دے وجنی اگا وقت قتیل ندے قتیل پکے میتے بار وانے ورطبی رکے گی دا ما یکون دا اگا وقت چه کم مدکی من قتل قتیلا قتیل سو بجلی شدو مقتول بس انگا وجنی من قتل شخصا فله سلبه من قتل كافرا فله سلبه قتيل هو جل الشيخ ما كنا من دي اعتبار ما يكون قتيل وي نو اعتبار ما يكون جدي ده هدايت نا فائده واخلصت جوړيږي متقي اعتبار ما يكون دسه جوړيږي محسن نو اطلاق ده متقي ده محسن ته کو نو په شي خبره هودن سمانا مې وکا لويا لارا خودن کې دي غٹا لارا خودن کے دے پورا لارا خودن کے دے للمتقین چا دا پارا پرزگارانو دا پارا پہتے بار دا ما یکونی پرزگار ہوتا بھی دے وقتی دے پرزگار نہ دے یو مانا خدا شوا پہتے بار دا ما یکون او یا فیدہ غشتون کی دوی دی دکہ متقین ہوتا ہوئے یا پہتے بار دا ما یکون او ما قبل مانا بوالا کنا قبل مانا سوا چھے ملکوت فی سیر اللہ خو چھے کم سڑے پہ ہدایت دیم نور درجات حاصل ہوئی کہ نہ حاصل ہوئی نو چھے کم پریزگار دے نیک سڑے دے اغلم ہدایت تے سمطلب ناس لہ ہدایت تے ناس لہ ایمان تے بودی ناس لہ ہدایت تے ایمان تے بودی ارادت طریق ورتا کہے او عام مسلمان لہ ہدایت تے نور درجات ورور کہے او چھے کم متقی و محسن دے اگر پارس شے دے اگر پر نور ہدایت مراتب علو تیرا سوی اس اشکال نشتا ہدل للمتقین یو مانا میں سوک للا کیا بسی چھے پیتے بار دا ما یکون سرا اطلاق دا متقی شو یو شو دویم دا فیدت دا خلق اخلی متقی او محسن نظر کا متقی دا محسن ذکر شو پیتے بار دا فیدت غشتر سرا او دریم میں سوی درتا چھے ہدایت دا متقین دی متقی دا پارا مراتب علو دا حصول غٹ ذریعہ دا خلاص شو خبر اس بلا خبر ذہن کی واچوا اگر بلا خبر سدا لا ریب فی شک پکی نشتا دیکھی یو نقطہ دا وی میں در تضا دی ہدل للمتقین کی یو براعت استحلال تے اشارت تے ہدل للمتقین کی چاہتے اشارت تے یو براعت براعت استحلال خوب پیجنے کے نا پیلی دی پہ کتابوں کی
ستا وی یو داس عنوان قائم کی سچے قائم کی یو داس عنوان قائم کی چی داغا عنوان نچاتے شہروی مقاصد دا یو داس عنوان قائم کی چی داغا عنوان نچاتے شہروی مقاصد ہوتا نو رب العالمین پدی اول دا صورت کے دا سے عنوان قائم کو کہ دا عنوان نچاتے اشارت تے مقاصد دا قرآن تا کہ دا قرآن لوی مقصد دا قدی کہ دا ہدایت تے دا قرآن لوی مقصد دا دے کہ دی دا انسان نا متقی جوڑے دا انسان دا قرآن لوی مقصد دا دے کہ دی دا انسان نا محسن جوڑے متقی جوڑے دا گٹ مقصد دے دا قرآن حکیم نا ذکر اکتفا دلتا کی رب العالمین دا وصف ذکر کو حالانکہ دا قرآن خود دنیا وصف دی نو دری وصفونا ذکر کل یو الکتاب جدا گوری مکتوب دے لوی وصف شو عظیم مکتوب لارے بفی ہو اگر دوی موصف ذکر کو چی سو پاکی شک کئی رہے پی پاگی با نمرد راشی او در این برات استحلال مقصد دا قرآن تا مشارت چی مقصد ایسا چی دے او دلیل متقید او جواب مشو دا اہدین السرات والمستقیم او جواب سم را پخکول شکل وشو ہدل للمتقین دے سب مطلب چی کپی زید علی ہدایت ورکی کہ نہ دیکھ پیادا ہدایت مقابلہ کی گمراہی دا دا وصف شو متقی سوک دے متقی ستا ہوئی متقی بارا من کو پریزگار پریزگار ستا ہوئی اصل دا ماخوذ دے دا اتقان زان بچ کول او زان ساتل نو علامہ بیزاوی درے مرتبی والے ذکر کردی سو مرتبی دری مرتبی یو مرتبہ دا یہ اتقاد کفر و شرک نہ کہی ایو مرتبہ شو دری مرتبہ سدا اتقاد کبائر نہ کہی اتقاد چا نہ کہی دا کبائر نہ دے دوی مرتبہ شو او دری مرتبہ سدا دیر مزیدار مرتبہ اتقا دا مکروہات تنزیہیو خلاف الاولانا سنگا میں بھی اتقاد کفر شرکنا دو ہم اتقاد چانا انہا اللہ ابنی آواز کو راضی کیا نراضی نراضی اقبال مولی صاحب اسی چلو کا لگ متوجہ شوز متقی ستا ہوئی دری قسمنا علامہ بیزاوی ذکر کری دی اتقاد کفر و شرکنا نمبر ایک دویم اتقاد کبائرنا او درین براوالو ارتکاب دا مکروحات و تنزیحیاؤنا دا تقوی اخیری مرتبہ دا ورع وطوی ورع ریعہ او ورع وطوی بعض حضرات تو اقسام دیر کری دی بار آواز ندی دانا وقفی وقفی بگی نشتا منو بیدی بزی بو وقفا تو وانا فرد الرحمن سے تدارا بیدی بیدی وقفا کرنا رب جنو وقفو لارسی دل قیمہ وقفو بو نکو خا مو آئیو چیو بینکو اتقاء عن الكفر والشرك ياو اتقاء دا كبائرون الدوام اتقاء دا مكروحات التنزيه ياو خلاف الاولانا دريشو ياو ورا بلا بعض العلماء زياد مراتب جور كردي اغيسا وي اتقاء دا كفرنا ياو اتقاء دا كبائرون الدوام اتقاء دا حرامنا على كافة كرال اقضي مخي كي بيضاوي على كرال اتقاء دا بدعاتنا لکہ اغم پاکی کرا گلی دی اتقاء دا چانا دا سغائرنا ام پاکی را لی دا دول پا دی دل دلیو کرا دی او صوفیان سوئے صوفیان صوفیان دی دریم نمبر کی اوبل چیز دیاتا ہے وی اتقاء دا کل ما سوائے اللہ نا ما سوائے اللہ را نظر قطع کا او چاہتا ہے نظر متوجہ کا اللہ کا یو نکتہ دلتا کی وورا
حضرت عبی بن کعب رضی اللہ عنہ نازت عمر تفوسو کو تقوی پر مانا بہت پیشی عبی بن کعب نازت عمر تفوسو کو ویمت تقوی تقوی سے شہر دی تقوی سے شہر دی اور تصوی بی عمر اسلکت طریقا ذات شوکن وی پا اغلار تلی چی ازغو والی اسلکت طریقا ذات شوکن فا اغلارت لیچ ازغو غنو علاوی عمر سے بودی کسیر دیر کرتا پدا سی لارا باندی تلی ما عبی ابن کعب برتوی جتا پدا لارا کسی چل کلی دی پدی لارا کی دسی چل کلی دی اور تصوی بی شمرتو واتحتو شمرتو واتحتو لمن میں گنڈا کلی دا لمن چی غنو سرونن خلی تیس تلی ما تیرے غم ندان خلاص کر نپے گئے بخبر شمرتو مخبل لمن او پینسیرہ گنڈی کلی دی و شمرت و تحتو او تیس تلی مجھے دی غم نظر خلاص شم دی غم نظر خلاص شم اسے نا سانگی دی را پورے انہ نخلی دان خلاص کر وی فکذالک التقوی تقوی در قشید گورا سونا مزیدارا دا سونا مزیدارا بہترین جواب یہ رکھو صحابہ مجیب صحابہ دی بہترین جواب دا جامع زیادی سیز دیخوا بدن اصل چیز چی دے بدن مجھے پلارا زید غنو نو بدن خیال خبام ساتے خود چا خیال بساتے دا زوائد مجھے کم شیستا دا زینت سبب دے زوائد دے دا غیب امزان ساتے نو مطلب سا چی دے مطلب دا چی دین خود سکے اعمال خود سکے کچھ کم زیادی سیزو نری دا دین زیادی سیزو نا اگا آداب اغم خیالو ساتا چی آداب در غنیو نشلائی جامی زیادی شے دے او پسی دی سرات مستقیم پدا لار خود غنو دا نو تیز لار شا زن خبیو باسا فستبقو الخیرات فستبقو الخیرات یو خود ندی دا مانا کاؤ چی زردر خیراتو نکاوے فستبقو الخیرات زن خبی زرو باسا او بلا مانا در توکم دا تقوی رسول اللہ مبارک فرمائی وی اوکسان دا قیامت پر دا اللہ دا عاشت سور اللہ دے بھئی سو کسان بھئی اوکسان دے بھئی سبحان اللہ والا وی گز دو سورو رسید تا دا مدرسے دا چتلان دے تا چا کم چتلان دے دا مدرسے سورو کا بلا دال بخورے انشاءاللہ العزیز دال بخورے فاسد موحد بدن او باستم اگر نفس برسے گے رجتا گفت جتا دلتا سبحان اللہ حاصل دا خبر اسے شو ہوا کسان بدا قیامت پرد اللہ دا عرش لان دی سختر ود چنور بکل میل شی میل نو راوی دا حدیث وی وی پدی نپوے گم چی رسول اللہ ملک ای المیلین عنا یا ایو المیلین کم میلے مراد کردے دی سلک والا میل کمیل اگر سلی دی کس طرح کی پیران جا چاہے دومر بنور نزیش خواہ وہ روز جو پا کسی دی رجل ذکر اللہ دا متقی دی رجل ذکر اللہ اگر سلی کی زانت اللہ را مخی کی خالیان حال کونی خالیان اس سو کم نشتا دا گنو پا میانس کے والار دی کوٹا کی دنی دروازہ ور باندی بند رکوال کے ور باندی بندی دی رجل ذکر اللہ حال کونی خالیا خز بچی نشتا اس سوک نشتا ففاد و تعیناہو نوی جلد دا متقی یو سریتا چا ملا تخریق متقی ستا وی ویچی گناہ نکی وی سمطلب ویچی کبائر نکی ویچی پوی نشم ویچی سغائر نکی وی ندا سی مثال راکا وی دیتا ویچی کپوٹا کی یو اجنبی خزا ور سر بندشی کنا بیام دے زان اسا تی او زنا او لمس تقبیل وغیر اسم تیو نشی وی لندہ پختو کی وائی چی جلاتا ہوئی کہنا خیال درہا رہے اجلاتا نوائی داغت طاقت نشتا متقی اغد چی طاقت شتا خودانو ساتی لکہ رسول اللہ مبارک چی مثال ورقی داغا حدیث تو الغار کے داغا دریم کس چی پیسے میں پیدا کر سل دینار او خزی تر رو تا میں کیخ ہو دل چی ہاں دا وقت استا مطالبہ ہو چی سل دینار رو زنا در سرکم دا والا نوی او را پی دل ماوی ولی را پی او پا جڑا شوا پا زور در بادی زنا کم وی نرم پم پا دی ادا کار ما چیتا ندی کڑی اللہ خبکی دا کار ما چیتا ندی کڑی اللہ
خبر کی گی مسل دینان اور تپری خود الجدا واخلا بدلم دلنا نہ یری گن نہ کو دلو دیتا مت تے اجلا خود طاقت نہ لے طاقت شتا قوت شتا ہر قسم استا ددی گناہ سامان تا تا مہیا دی او جانتے دانو ساتے ھذا هو المتقی پرہیزگار مانا خشتا مانا علماء کرام کو دے پرہیزگار مخدا نحاصل سشو هدل للمتقین ورس بیا یعزل سر نبی آزما اللہ نمون ہدایت غفت ہدایت کی رب العالمین سووے ورس اس لگزان پر کوا ہدایت کی رب العالمین اشارہ وکلا کہ بالکل صراط مستقیم بغوانے خود تب ہم سے گزارا کے تب ہم سکے تب ہم سکے غسنگا تب سکے تب ادا کر کے کہ زان کے بلگوندیو پوٹے یواز محنت محنت پر کل گواری سوال خو ماتا ہو کہ اللہ مالا صراط مستقیم راکے در کو میں دل خدا محنت ضرورت با ہوئی سبائی محنت ضرورت با نو محنت ضرورت سمانا در ایک آسان دیتا ایک دم مخ کے یو متقیر اگا بدا نہ جوڑے اگا شاہ زکا انا عمت علیہ مخ کے تیر چکے نہیں تیر نشو اگا انا عمت علیہ مدتا اس خیم کیا رسول دی اگا متقیان دی متقی سے تو ہوئی سپاتا تخیر دویم سے چیلے چیلے پا پارے دمور سرکے محنت بم کے دارو بم خورے خود پریز بم اور سرک ہے پریز سے شیرے التا غیر المغضوب علیہم ولا الضالین ویلی لیکن ندی ویلی نو پریز دادے جدل دے بل قسم در تخیم در کافرانو الذین کفروا ان الذین کفروا ولا او یو دریم قسم در منافقین در تخیم اغیر دانو سر اہدنا الصراط المستقیم دعا میں در تقبل اقلالا و در محنت ضرورت تے تبلیغ والا وی کرا سو ضرورت تے لکا محنت ضرورت تے محنت دا پارا سو کم خایا محنت دا پارا کتاب دے کتاب سنگا دے دا دریو خبرو تعلق دے دے کتاب سرا سو خبرو سو خلقو دریو خلقو یو سوک دی متقیان دویم سوک دی کافران دریم سوک دی منافقان مخ کی انعمت علیہم کے یو قسم تے اشارت شویو مغدوب او دوالین مجموعان بل قسم تے اشارت شویو نتبہ محنت کے کتاب در کم کو محنت تا ضرورت تے محنت سر انعمت علیہم کے دلتا متقیان ذکر شو اگر شاندان نجوڑ کوا داغی پلا را لارشا داغی اصاب در تخیم دا پیدا کا پلا متقی جوڑے گی دا اصاب پیدا کا منعم علیہم کے پلا داخلے گی روز تو چکم الذین کفرو دے اور اس تو من الناس من یقول کہ منافقین کم دی اگر تا مخی دوالی نقبل آمان گوختے دے غیر المغضوب علیہم ونا دوالی نقبل آمان گوختے دے نو اگر در توس خیمہ اگر اصاب و نزان اصاب دا اصاب پیدا کا من علیہم دکی داخل بشے اگر اصاب و نزان ساتا دا مغضوب دوالی نو بدی خدای فرد بچ کی محنت ضرورت دے او بلا خبرم ذہن کے واچوا بل دا کہ دا داعی واسطہ رسو قسم کسانو سر رازی دریو کسانو سر داعی واسطہ سو سر رازی یو چی ورشے او تالت دعوت والا ورکے نو آغا بدتا ہوئی جی حضور بالکل علکا ما سر یو دریو رضو اللہ شو او فوق صبر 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 زمان پور تمنڈا کی بس طرف ہوگی دچی بلکہ سور دی داعی سارا بلو دی ملل رشق وارشے دس تاس دقا موسیٰ لی زلی کرے جو سمان پسے رائے لی زمان ملل اقل کار کوا حوزہ دی جمعات نچے جمعات اوینزو پلیت تے کراتا دریب قسم کمی ہو دی آغا وی زو جی بالکل زو رسا اوس دسر بستر را لم اوس دوکا خیری خواه ما خام جمعات در آزم چی اوی تیو دی بچی ورطوی بابا دوکان سر بسر مالا سی می وطا بی اسی می خوش آلو تا پویه گی پا خبرا تا دعی واسی تا سو سر رازی لکا در او کسانو سر رازی تبلیغ والا ام سوک پریدی خونه کن مرپسیشا خ خلق دی یار تبلیغ والا ری خلق دی مخ کدر او خدای دی پکی خیر واتی ذالک الکتابو لا ریب فیہ نواسے تدریو کسانو سر شوا متقیلون بے دے ورا مقدمے کا منعم علیہم غختلے دے نا دا تخی مصداق دا تخی او صاف دا تخی او دا قرآن عصبت معلوم شو او عقد عصبت او دا قرآن بے وصف صالح او دا للمتقی متقینو وجہ میں ذکر کلا دا ذکر الذین یؤمنون بالغیب ذالک الکتابو دا عظیم لوی کتاب گورا دا عظیم لوی کتاب نشت دے ہس شک پدے کے نشت دے ہس شک پدے کے ہدل للمتقین لو یا پورا لارا خودن کی دا دا پارا دا فیدے قید میں لگاؤ لو یا پورا لارا خودن کی دا پارا دا چا دا فیدے اغشتلو پرزگارانو تا لو یا ہدن لو یا مولا ہدن نکیرا دا تنوین دا عزمت تا پارا ما واغشتا ہدن نکیرا دا تنوین مجال پارا واغشتا
عزمت تپارا او دا ہدایت پانی میں کڑی دی اندن میں شارین دلے در کڑی ہو دن لویا لویا پورا معنی میں دا غتن میں نکڑا لویا پورا لارا خودن کے دا دا پارا دا فیدی اغشتلو پرہیزگارانو لارا دا پارا دا فیدی اغشتلو اگر جواب پکیو شو پرہیزگارانو لارا او کدا سے وچے ہدایت دا پرہیزگارانو ٹھیک تکنا پرہیزگار سلیم مراتب عالیہ حاصلے لگیا دے او کدا سے وچے لویا خبر لویا ہدایت دا پرہیزگارانو دے ٹھیک تے کنا پرہیزگار دا پارا خوندنی عام انسان دے الک پہ اعتبار دا ما یکونو میں ہوئے کنا خبر اخلاص شو الذین یؤمنون بالغیب دا پرہیزگارانو صفات شروع شو تڑوں بے صفات الذین یؤمنون بالغیب دا پرہیزگارانو لمبے صفات زن پویکا صاحب دا دغه یو نقطه لیکلی دا او درې کده ته ویما د ابن عباس حواله ورکړی دا وی الله تعالی په دې مخ کې آیت کې د قران درو کمالات ته اشاره وکړه ارخه نقطه ده د ابن عباس حواله دا وی ذالک الکتاب کې کمالی لفظی ته اشاره شو ذالک الکتاب کې کم کمال ته اشاره شو کمالی لفظی کی بلاغت کو صاحب عظیم کتاب ما ہوئی کہ نا عظیم کتاب پہ اعتبار دقائق وغیرہ میں ہونے میں ذالک کتاب عظمت کتاب لارے بفیح کے کمال معنوی دے لارے بفیح کے کم کمال شو کمال معنوی دے سو مطلب چھے براہین ما ہوئی کہ نا براہین او دلائل او عقل سلیمت چھے گورے او زلق او دماغ او تو گورے نشک بہنجے شو پکیو نمونے او ہدن کے کمال تاثیری دے ہدن للمتقین کسی چیز دے سڑی نے فوراً متقی جوڑا ہے درش کالا کے یو لک سلیری ذرا اگا خلق چی مرداری بے کھولے اگا خلق ڈاکی بے کھولے اگا خلق کی لونہ بے جم دے خواہ والے اگی دے کم حس سے جوڑے یہ تر قیمت تا پرداری میں سب پیدا نشی دا عبداللہ ابن مبارک نے تپوس جو وی حضرت معاویہ کو دے او کا عمر ابن عبدالعزیز کہ عمر ابن عبدالعزیز انصاف دے زیاد ہو او معاویہ سے کیونکہ جدال او جگڑے را غلی دا حضرت تیری سر نو تا کیا مختص کا معاویہ کو دے کہ عمر ابن عبدالعزیز وی ویخت دیر علا قدر وال ویخت وی قسم پا خودے کہ دا طول از مکہ دا عمر ابن عبدالعزیز غند عادلانو نڈکا کے طول از مکہ نو حضرت معاویہ چے پر کم اس دا رسول اللہ مبارک سر جہاد کرے دے دا اغی اس تخبی دوری تم نرسے گی دا تاثیر دا قرآن ذالک الکتاب کے کم یا و کمال شو آیا لفظی بلاغت او دقائق او رموز ما درتا اوے لارے بفیح کی کمی او کمال شو معنوی تا سو چکو فطرت سلیم او عقل سلیم سرا او داغی پتہ راجو دی قرآن تا اتلو نبتب شک باو نکے او حدل لناس کی کمی او کمال دے تسیری لارے بفیح انہو من اللہ وہ روائے کرنے لا ريب فيه انه لا ريب فيه ديك شرط نشي دا موجود در او چو کرا لا ريب فيه پدي کدا شرط نشتا چدا عظيم كتاب دي شرط نشتا لا ريب فيه دا شرط پكي نشتا چدا هدايت دي او يه طول دلائل ام بيرشي کنا عظيم كتاب ولي دي لا ريب فيه عظيم كتاب ولي دي هدايت دي کنا شرط پكي ولي نشتا هدايت دي کنا هدايت ولي دي متقاري جو پڑي دي کنا هر او دخبل مخي خبر دي پار دلیل شو قلتا متقاري سفتون شروع شو لومبی سے پس دی الذين يؤمنون بالغيب متقين سوقتي في ایمان بالغيب لگ یو پٹے اون دے تفصیل لتا کوما او گدنا ایمان ستا وے غیب ستا وے دو خبر بس پٹے نے دتے اگدا کتاب الایمان دا بخاری کسے نہ کو دا کتاب الایمان دا بخاری کو ایوا سبق دے انا وے ایمان اذعان تا وے ایمان قبول النفس توئے ایمان اگر تصدیق منطقی نہ دے اگر تصدیق لغوی نہ دے پویوم دے تصدیق لغوی سے توئے دے او خبر اوکلا ما اولا کہ خبر دے رشتی اوکلا دا نہ دے دا نہ دے دا ایمان نہ دے اگر تصدیق منطقی زید تصور یا جز آخر دا قضیے یا سالس و رابع جز دا قضیے انا دے ستوئی ایمان اذعان توئی اذعان ستوئی دان کوئی کا قبول النفس توئی ستوئی چلو دا زلنا منل دا زلنا منل معرفت تا نوئی گولے جہمیہ ایمان معرفت توئی دا بلا اقسام دی پکی خواہ نوئی اندر توس
چی ایمان ستا ہوئی اگر اگدی قصیری بکے تم پنید باندی ایمان بسیط تے او در بعض علماء پنید باندی ایمان مرکب دے زیادت و نقصان قبلی او کے نقبلی اگر خبری پر دوا اگر دیر اگدی بحثون دیر جواب تا لگی تو روز بپاقی کیوں لگی تو سبق سبق بپا دیشی کتاب قرآن بپا دیشی بس ایمان سمانا دا اذعان او قبول النفس او پختو کے سمانا در تکم دا زلن